جي ڀائو توهان کي ڳائڻ جو شوق ڪيئن پيدا ٿيو؟ مان پهريان پهريان ممتاز مولائي جا گانا ڏسندو هيم ان کان اهو مون کي وڻي ويو هاڻي مان سنڌي سونگن ۾ شوق رکان ٿو. ممتاز مولائيء جو ڪهڙو گيت هو جيڪو توهان کي تمام گهڻو وڻيو جيڪو توهان متاثر ٿيا ۽ توهان کي ڳائڻ جو شوق ٿيو؟ گلا تنهنجي ڪيان مان مري نه وڃان مان. اهو ٿورو گنگنائي ٻڌائيندو اسان کي. جي جي. ٻڌايو. گلا تنهنجي ڪيان مان مري نه وڃان مان ايترو ويل به دلبر ناهيان مان ڀلا جنهن چيو ٿي ماڻهو منهن تي وٺي آ ماڻهو منهن تي وٺي آ گلا تنهنجي ڪيان مان. توهان ممتاز مولائيء سان ڪڏهن مليا آهيو؟ ها. گهڻا دفعا مليا؟ ٽي دفعا. ممتاز مولائيء کي توهان ٻڌايو آهي ته مان توهان جو وڏو فين آهيان پرستار آهيان؟ نه ملڻ نه ڏيندا آهن. نه ائين هٿ ملايو آ باقي ائين ڳالهائڻ ٻالهائڻ ناهن ڏيندا. توهان ڀلا ڪنهن کان راڳ جي سکيا ورتي آهي يا بس ائين ئي توهان نه ائين ئي ائين ئي وڏو ٿي البم ڪڍندم. ها ها. توهان جو والد صاحب ڇا ڪندو آهي؟ پوليس ۾ آ. پوليس ۾ آ. ها. اڇا توهان گهڻا ڀائر آهيو؟ چار. بس توهان کي ئي ڳائڻ جو شوق آهي. ها. ٻيا ٻار ڇا ڪندا آهن؟ هڪڙو سنڌ اسيمبلي ۾ آهي ٻيو سي ايس ايس جي تياري ٿو ڪري. اڇا ڀلا توهان پڙهندا آهيو؟ جي جي. ڪهڙو درجو پڙهندا آهيو؟ نائن. نائن پوء ڀلا پڙهائيء جي عمر آهي توهان جي پڙهائيء تي ڌيان نٿا ڏيو توهان ڳائڻ جو شوق ڪيو. پهريان نوڪري ڪندم اسٽيڊي پرائي پوء معنيٰ سنگنگ ۾. ڏسڻ سان ئي مون کي صفا ڪهين ٿو ان جوڙي ۾ ڏاڍو جاني ٺهين ٿو تون اهڙا ٻه ٽي ٻيا ڀي وڳا سڀيرائي تون اهڙا ٻه ٽي ٻيا ڀي وڳا سڀيرائي. اسٽائل به ممتاز مولائيء جهڙا ٿا آڻو. ها. ممتاز مولائيء جو توهان کي ٻيو ڪو جيڪو گهڻو پسند هجي گيت اهو. يا ٻيو ڪو سنگر آهن جيڪي انهن مان توهان ڪو به ناهي پسند نه نه ممتاز مولائي پسند ممتاز مولائي ٻيو ڪو جيڪو توهان جو صفا پسند جو گيت هجي اهو ٻڌايو. اهو آ مارو يار جي وڇوڙي ڇڏي دل يا ٽوڙي يار جي وڇوڙي ڇڏي دل يا ٽوڙي تو ڀاء سان ويهي ڪهڙا ڪوڙ ڳالهايان، ڦٽ هن اندر ۾، ناهي ننڊ فڪر ۾، تو ڀاء سان ويهي ڪهڙا ڪوڙ ڳالهايان، تو بي وفا سان وڃي پيچ پاتم، ڄڻو بجليء ۾ وڃي هٿڙو لاٿم. تو بي وفا سان وڃي پيچ پاتم، ڄڻو بجليء ۾ وڃي هٿڙو لاٿم، صفا اڙي ويو آن ۽ سڙي ويو آن، تو ڀاء سان ويهي ڪهڙا ڪوڙ ڳالهايان، يار جي وڇوڙي ڇڏي دل يا ٽوڙي، تو ڀاء سان ويهي ڪهڙا ڪوڙ ڳالهايان. گڊ سونگر معنيٰ ڀلا گانا ٿو چئي ۽ انشاء الله ممتاز مولائي صاحب وانگر مان به هڪ ڏينهن پنهنجو نالو سنڌ ۾ ڪندم ۽ ممتاز مولائي صاحب سان ملڻ ايندم.